دیوان ءِ اولی گشتانک دیوک کہ آ واجہ بیگ محمد بیگل ءِ زند ءُ آئی ءِ ازم ءِ بابت ءَ وتی ہیالاں شمئے دیما درشان کنت، واجہ حسن علی حسن ءَ گوں دزبندی کہ آ بیت دیما درشان۔ بیگ صاحب کہ واجہ آنی گپ جاہ کہ آ یک شاعرے ہم بوتگ۔ واجہ بیگ صاحب نہ تہنا یک شاعرے ءُ آزمانکارے، بلکہ آ رجانکارے ہم بوتگ ءُ یک نظم نگارے بوتگ۔ یقین باور بکن کہ بیگ صاحب ءِ قد ءُ بالاد ءِ یا آئی ءِ علمی بالاد ءِ تپاسگ ءُ چکاسگ یا آئی ءِ سرا تجزیہ ءُ تحلیل ءُ آئی ءَ را بیان کنگ منی وڑیں مردمے ءِ واستہ واقعی باز گرانیں کارے۔ بلے معذرت ءِ باوجود منارا گوشتگ ات کہ تو چیزے بگوش، ما وتی واک ءُ بستار ءِ پدا کوشش کناں کہ آئی بابت ءَ چیزے بگوش۔ بیگ صاحب ءَ وہدے مردم چاری، آئی ءِ گوں اگاں ما مردماں کہ گند ءُ نند کتگ، نشست کتگ، گپ ءُ تران کتگ یا کہ آئی ءِ نبشتانکاں، گڑا مردم زانت کہ آ چنچکیں مزنیں زانتکارے، بلوچی لبزانک ءَ ابید سندھی لبزانک، اردو لبزانک، فارسی ءُ پدا انگلش لٹریچر ءِ تہا آئی ءِ مزنیں زانتے۔ بلے آئی ءِ تہا کہ آئی ءِ وہدے ما نبشتانک ءَ وانیں، ما گندیں کہ بیگ صاحب کہ ہستیں چہ وتی چاگرد ءَ نہ سگی۔ آ چہ وتی لبزانک ءَ، چہ وتی دود ءُ ربیدگ ءَ، چہ وتی زبان ءَ آ ہچ وڑا نہ سگیت ءُ ہمائی ءِ تہا یا ہمائی ءِ تہا کہ ہستیں، آئی ءِ ہمائی ءِ تہا کہ ہستیں وتارا بیان کنگ ءِ کوشش کنت۔ چونکہ بیگ صاحب پجار مزاح نگاری، ما آئی ءِ مزاح نگاری ءِ بابت ءَ چیزے گپ جناں کہ مزاح نگاری تہنا اگاں، مزاح نگاری ءِ تہا اگاں ہیومر رائٹنگ بزاں ظرافت نگاری گوں مہ بیت، گڑا آ تہنا یک کندینوکیں نبشتانکے بیت۔ بلے تو آئی ءَ مزاح نگاری ءِ آ درجہ ءَ دات نہ کنے کہ لبزانک ءِ مزن نامیں وشکند نویسانی بہر ءَ کپیت۔ ہیومرس لٹریچر یا ظرافتی ادب ءِ مانا ءُ بزانت اش انت کہ لبزانک ءِ ہما تہر ءُ اسلوب کہ تو آئی ءِ تہا وشکندی ءُ پرجستگی ءَ گوں ہمک روچی زند ءُ چاگرد ءِ چست ءُ ایراں انچیں رنگ ءُ دابے ءَ پیش کنے کہ قول بیگ صاحب ءِ گا وانوک ءِ بالاد وشنود بہ بیت۔ بنیاد ءَ مول ءُ مراد ہمیش انت کہ وانوک بکندیت ءُ آئی ءِ بالاد وشنود بہ بیت۔ بلے لبزانکی تاریخ ءِ تہا محکم ءُ کاملیں مزاح نگاری ہمیش انت کہ آئی ءِ تہا چاگردی سلکاری، مردمانی بدیں ہیل ءُ عادت ءُ رویہ، انسانی زند ءِ اڑ ءُ جنجال ءُ گم ءُ گڑتی گوں ازمی کمال ءَ دیما آرگ بہ بنت۔ ما گندیں کہ محمد بیگ بیگل ءِ نبشتانکانی تہا مارا ہما درستیں چیز گندگ ءَ کاینت کہ آئی ءِ مزاح نگاری ءِ ہما درجہ یا مقام ءَ سر انت کہ ما آئی ءَ گران ءُ سنگینیں مزاح نگاری گوشت کنیں۔ بیگ صاحب ءِ وشکندی کتاب شکل ءُ ماجی، زنڈیں دپار، جوکر ءُ برزخ ءِ تہا مارا لبزانک ءُ لبزانکی چست ءُ ایر، سیاست، چاگردی چست ءُ ایر، مردم ءُ مردمانی بدیں نیت ءُ رویہ، لیاری ءُ لیاری ءِ گوست یا ماضی، مردمانی تب ءُ نفسیات ءُ خاکہ نگاری وانگ ءَ دست کپنت۔ بلے نبشتہ کار ءِ نرمیں گالوار یا لہجہ، پرمانائیں لبز ءُ سادگ ءُ سہلیں زبان ءُ بیان گوں مزاح نگاری ءِ ازمی رنگ ءُ داب ءَ وانوک ءَ وتی سحر ءَ گیپت ءُ گوں وتا بارت۔ پمیشکا مارا آئی ءِ نبشتانکانی تہا لیاری، لیاری ءِ ماضی، لیاری ءِ کردار جاگہ جاگہ گندگ کاینت۔ آخری چاکیواڑہ ءِ حاجی احمد ءِ بلوچ اسلامیہ ہوٹل بہ بیت یا گل محمد لین ءِ نورو ہوٹل بہ بیت، آ ناچو ءِ دنیگ بہ بیت یا اسماعیل بگاگز یا پیپلز پارٹی ءِ جیالہ فتو بہ بیت، آ مارا چہ ہرکس ءَ آشنا کنان انت۔ بیگ صاحب گل محمدی لین ءِ نوک ءُ کوہنیں عکس ءَ دیم پہ دیم کنت ءُ مارا اے وڑا پیش داریت کہ منی گل محمدی لین کہ لیاری ءِ کلیں میتگانی سرخیل ات، ہما میتگ کہ مدام سیاست، راجداری، تعلیم ءُ لیب ءُ گوازی ءِ پڑاں چہ درستاں دیما تر ات، مروچی آئی ءِ ورنا بے روزگار، لیبی ڈالچار، راج ناتپاک ءُ میتگ ءِ جند چہ کلاں نابود تر انت۔ ہو منی ہمے گل محمدی لین۔ یا وتی میتگ ءِ پارک ءِ ذکر ءَ اے وڑا کنت کہ یک موکلے روچ ءَ ارز بند ءَ رند من پہ سگار کشی ءُ سارتیں سمین ءِ شوہاز ءَ وتی گس ءِ نزیک ءَ بیا باگ ءَ شتاں۔ انچو کہ من پارک ءِ گیٹ ءَ پترتاں، تہ گنداں چو مدامی وڑا لہتے شپ جتیں، پترتاں۔ روچ ءَ ارز بند ءَ رند من پہ سگار کشی ءُ سارتیں سمین ءِ شوہاز ءَ وتی گس ءِ نزیک ءَ بیا باگ ءَ شتاں۔ انچو کہ من پارک ءِ گیٹ ءَ پترتاں، تہ گنداں چو مدامی وڑا لہتے شپ جت ءُ ژندیں ہر اے دیم ءُ آ دیم ءَ دراج انت۔ اے ٹکر من آئی ءِ کتاب برزخ ءِ بوسوچی ءَ چہ زرتگ۔ اے نبشتانک ءِ تہا آئی ءِ موضوع ءُ مرکزی کردار شہ بوسوچی انت، بلے آئی ءَ بیا باگ ءِ ہر انچو اناگہ ءُ غیر محسوس وڑے ءَ وتی نبشتانک ءِ تہا ایر گیتگ انت کہ بظاہر کندینگ ءَ انت، بلے اصل ءَ آ یک جیڑہ یے ءِ نیمگ ءَ اشارہ کنگ ءَ انت۔ اے وڑیں عکس ءُ ندارگ مارا بیگ صاحب ءِ نبشتانکانی تہا بازیں جاگہ ءَ گندگ بیت۔ آئی ءِ موضوع ءُ کردار دگر انت، بلے ہمے نیام ءَ آ وانوک ءَ را یک انچیں ندارگے پیش داریت ءُ شنگوزیت کہ وانوک چہ درستیں کسہ ءُ کرداراں منقطع بیت ءُ ہمے ندارگ ءِ سیل کنگ ءَ لاچار بیت۔ ہمے ازمی کمال ءُ نازرکی ءِ عکس ساچشتکار ءَ مزنیں مقام ءُ مرتبہ ءَ بارت ءُ سر کنت ءُ بیگ صاحب ءَ پہ اے ازمی کمال ءِ پیش دارگ لئیب انت۔ باز وہد ءَ آ گوں وتی کمال ءُ مہارت ءَ موضوع ءِ جند ءَ انچو دگہ موضوع ءِ تہا بدل کنت کہ ناں وانگ ءِ روانی متاثر بیت ءُ نئیکہ مزاح ءِ کیفیت بدل بیت، بلکیں ہمے وشنودی ءِ چاڑ دو سر گیش بیت۔ ایشی ءِ کسانیں نمونگے مارا آئی ءِ نبشتانک شکر ءِ تہا گندگ کئیت۔ اے آئی ءِ کتاب جوہر ءِ تاکدیم 35 ءَ کہ شکر آئی ءِ موضوع، آئی ءِ تہا اے کہ بیگ صاحب کستیں شکر ءَ برکت ءَ۔ گڑا آئی ءِ کرا مختلف، انچو کہ مئے چاگرد ءِ تہا ہمے وڑیں کہ نادراہی بیت، تہ مردم آئی ءَ را سر ءُ سوج کنت کہ اے نادراہی اے وڑ ءَ وش بی، اے وڑ ءَ وش بی۔ گڑا آئی ءَ ہمے مختلفیں مردم مختلفیں سوج دئینت ءُ ڈاکٹرانی کرا رو، ڈاکٹر ہم وتی سوج ءَ دئینت ءُ ہمیشانی تہا یک مردے کہ بیگ صاحب ءَ گوں گپ ءَ انت، آئی ءِ چیزے چیاں کہ ما کوٹ کتگ، ہمایاں شمئے دیم ءَ درشان کناں۔ اے مردم کہ ایشی گونا گپ ءَ، واجہ بیگ صاحب ءِ گونا گپ ءَ انت کہ بیگل، اے شومیں نادراہی تہنا چہ شکر ءُ شیرکنی ورگ ءَ نہ بیت۔ ایشی ءِ دگہ نیمگ ہم است۔ منی جست گرگ ءَ دیمتر ءَ گوشت ئے، منی تجربہ اش انت کہ اے شوم ساختیات ءُ پس ساختیات یا جدیدیت و مابعد الجدیدیت و اوورڈوز بزاں چہ حدا گیش استعمالا ہم مردما گی۔ اے گیشتر دلپٹ و ہبکہ بوت۔ پمیشکا گوشت، بلے واجہ، من چہ چشیں چیزاں وتا مدام دور داشتگ۔ منی چو گوشگا مردا بچکند ات، پدا منی میز ءِ نیمگا اشارہ کنانا درائینت، گڑا تئی میز ءِ سرا تاکبند رد ءِ اے ٹوہیں سالتاک چتور انت؟ منی چو گوشگا مردا بچکند ات، پدا منی میز ءِ نیمگا اشارہ کنانا درائینت، گڑا تئی میز ءِ سرا تاکبند رد ءِ اے ٹوہیں سالتاک چتور انت؟ اے تاکبند ءَ چہ ساختیات و پس ساختیات و جدیدیت و مابعد الجدیدیات و وائرس ءَ پر و چکار انت۔ ادا کوٹ کنگ ءَ انت بیگ صاحب، ان بریکٹ کنگ ءَ انت کہ سنگت اے آر داد و آئی ءِ ہمگنگلیں ہم خیال دلگوش ءَ پہ شری ءَ گور بکنن۔ گور بکننت کہ آ بلوچی ادبی چاگرد ءِ تہا چتوریں ہلاکت خیز وائرس تالان کنگ ءَ انت۔ چو لبزانک ءِ وڑا آئی ءِ سیاسی تجزیہ و تحلیل یا سیاسی منظر کشی مارا آئی ءِ کتابانی تہا ڈکال، فتوح پیداک انت، مدگ کپتگ کلاکوٹا و دگہ بازیں ناماں دست کپنت۔ ادا من ملک شادی کور ءِ یک سیاسی منظری شمئے دیما پیش کناں کہ مزنیں واجہ ءِ لٹکیں لیڈر یارب و آئی ءِ چمچہ چاوش و ناسرپدیں عوام ءِ بابت ءَ۔ ادا یارب کہ استیں، آ یک لیڈرے اور مزنیں واجہ ءِ لیڈرے، تو جاگہ جاگہ گشتانک دنت و مہلوک ءَ سرپد کنگ ءِ کوشش کنگ ءَ انت۔ اے ڈکال ءِ تہا، جوکر ءِ تہا اے مضمون ءِ ڈکال، آئی ءَ چیزے بیتا کہ یارب گوشیت، مزنیں واجہ ءَ شما چنکت، مزنیں واجہ پہ شما چنکت دل تپرکہ و پریشان انت۔ ایشی ءِ اندازہ چہ اے ہبرا گپت بیت کہ واجہ ءَ حکم داتا کہ اے ہبر ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت کہ 3 سال انت شادی کور ءَ ہور پرچیا نہ بوگ ءَ انت۔ آیا اے برطانوی، جہودانی یا عالمی بینک و I am F ءِ پندلے مہ بیت؟ واجہ ءَ ہمے ہاترا یک 10 نفری پٹ ءُ پولی کمیٹی ءَ اڈ داتگ ءُ شاباش انت کمیٹی ءِ ہمے دہیں نفراں کہ آ پہ اشتاپی گوں وتی لوگ بانکاں دیم پہ واشنگٹن ءَ رھادگ بوتگ انت۔ آہاں امریکہ ءَ ابید فرانس، برطانیہ، اٹلی، اسپین ءُ ترکیہ ہم رونت، تانکہ زانگ بہ بیت کہ 3 سال انت شادی کور ءَ ہور پرچا بوگ ءَ نہ انت۔ چاوش ءِ اشارہ ءِ کنگ ءَ ڈکال جتاں پدا چاپ جت ءُ کوکار کت، عالمی بینک زندگ بات، I am F زندگ بات۔ نی یارو پکا سرپد بوت کہ چاپ ءُ بے پکاریں نعرہ جنگ ادءِ مردمانی عادت انت۔ بیگ صاحب ءَ ایشی ءَ ابید دگہ بازیں آئی ءِ کہ کتابانی تہا مارا دست کپیت، آ آئی ءِ خاکہ نگاری انت، دگہ لہتیں انچیں کردار استاں، ادبی کردار استاں، آیانی بابت ءَ آئی ءِ لیکہ ءُ خیال انت۔ ءُ بازیں جاگہاں مارا طنز ہم گندگ ءَ کیت انت کہ آئی ءَ ما تہنا طنز گوشیں، آئی ءِ تہا مارا ہما ظرافت نگاری گندگ نئیت انت۔ ءُ آئی ءِ طنزانی ٹارگٹ یا کہ نشانگ ما گندیں گیشتر کسیں عابد آسکانی صاحب انت۔ بلے ایش انت کہ وہد کم ءُ پد مردم مئے کرا واجہیں رمضان صاحب ءُ واجہ اصغر صاحب ءِ بانک یا بلکہ شرتر آئی ءَ را چے کت بکناں۔ من ایشی ءَ ابید کہ استیں، بیگ صاحب ءِ کہ استیں جند ءِ وتی سرگوست، آئی ءِ جند ءِ ذاتی اڑ ءُ جنجال ءُ دلکاریانی بیان کنگ ہوں یک مزنیں ٹاپکے کہ آئی واسطہ یک دگہ دیوانے لوٹیت کہ زند ءِ ترندیں گورگند ءُ درستانی پچاری چابک کجام وڑا وہد پہ وہد آئی ءِ بڈا لپڑ کننت۔ چونکہ آ یک شاعرے بیتا، آئی ءِ غزلے من ءَ دست کپتگ، اگاں ہمائی ءِ جند ءِ بہ بیت، ما ایشی ءَ وانان ءُ چہ شما اجازت لوٹاں کہ زنگتیں دپارے پہ تو انچلکے پہ منا۔ زنگتیں دپارے پہ تو انچلکے پہ منا، تو بزر پہ سرچلکے بنچلکے پہ منا۔ بظاہر میں غزل ءَ تو بچارے، کنویننٹلی یک مزاحیہ غزلے، بلے تو آئی معنی ءَ روئے تو زانے کہ آئی فکر بلندی کجا سر ہے۔ کہ پہ ترا سباہتے پہ منا گناہکے، پہ ترا اے زمزمے ءُ شیشلکے پہ منا۔ تو پہ سرے پاچ پاد، من پہ سرے پاچ پاد۔ تو پہ سرے پاچ پاد، من پہ سرے پاچ پاد، پہ ترا یک مرگرکے سیکلکے پہ منا۔ تو ہم بگوش انقلاب، من ہم گوشاں انقلاب۔ تو ہم بگوش انقلاب، من ہم گوشاں انقلاب، پہ ترا اے گلزمین ءُ پرگلکے پہ منا۔ زنگلکے، گردلکے، ماہلکے پہ ترا۔ زنگلکے، گردلکے، ماہلکے پہ ترا۔ کوہ پہ من لاگرکے، سبزلکے پہ منا۔ اشترکے، گوبرکے، آسکرکے پہ ترا۔ مرگلکے، ایملکے، چپلکے پہ منا۔ History maker Balochi.